آهي سنڌ جي عالمي سطح تي سڃاڻپ، سنڌ جي ايندڙ سوين نسلن لاء هڪڙي سوغات، هڪڙي تحفي، هڪڙي سنڌ جي هڪ دور ۽ ڪئي دورن جي علامت ۽ علمبردار شيخ اياز صاحب جي اڄ ورسي آهي. ان موقعي تي ڳالهيون گفتگو ته هميشه ڪندا آهيون. اڄ سوچيم ته اوهان کي سندس ڪجهه نظم ٻڌايان، ڪجهه نظم، ڪجهه شاعري، ڪجهه وايون ۽ نوجوانن کي گذارش ڪندس، ڇوڪرن کي، ڇوڪرين کي، شاگردن کي، شاگردياڻين کي ته جي پنهنجي ٻوليء کي زنده رکڻ چاهيو ٿا ته سنڌي شاعري، سنڌي ڪتاب، سنڌي ميوزڪ انهن سان رشتو جوڙيو. جيڪا نئين جنريشن آهي نه گرامر اسڪول جي، سٽي اسڪول جي، بيڪن هائوس جي، فائونڊيشن جي، ان وٽ سڀ ڪجهه هوندو پر ٻولي نه هوندي، شاعري نه هوندي، روايتون نه هونديون، ڪلچر نه هوندو، ادب نه هوندو، موسيقي نه هوندي ته پوء ماڻهو اندران خالي هوندو، اندران کوکلو هوندو. ۽ هينئر توهان ڏسي ڇڏيو ته پڙهائي پنهنجي جاء تي توهان ڪوششون ڪيون، هي ايم ڊي ڪيٽ جا ايگزيمس آيا، ٻيا ايگزيمس پي سي ايس جا، پبلڪ سروس ڪميشن جا، ته جيڪي مائٽ چوندا هئا ته ڇڏيو سياست کي، ڇڏيو شاعريء کي، ڇڏيو ادب کي، ڇڏو ٻولي کي، لڳو رڳو پڙهائي جي پويان، ته توهان ڏٺو ته پڙهايون ڪيڏيون به ڪيو، جڏهن نوڪريون وڪاميون وينديون، جڏهن مٿي توهان جون رزلٽون تبديل ٿي وينديون، تڏهن وري به سياست هوندي، وري به ٻولي هوندي، وري به ادب هوندو، وري به نظريو هوندو، علم هوندو، ڪتاب هوندا، جدوجهدون هونديون، جيڪي توهان جي لاء رستا کولينديون، جيڪي گس ڪڍنديون، جيڪي توهان کي توهان جا حق ڏيارينديون. تنهن جي ڪري شيخ اياز کي ياد ٿا ڪيون. سندس مشهور نظمن مان هڪ نظم، بي موت مئا تو لاء ڪٺا. بي موت مئا تو لاء ڪٺا انسان هزارين مان رڳو هن دنيا ۾ اي ديس هيا نادان هزارين مان رڳو. جي راهه اجل ڪنهن ورتي آ، جي راهه اجل ڪنهن ورتي آ، هن ڀونء ڪئي ٻي ڀرتي آ. هي ڌرتي توکي پرتي آ، مهمان هزارين مان نه رڳو. اک ساري رات نه جهپڪي آ. اک ساري رات نه جهپڪي آ ۽ شبنم شبنم ٽپڪي آ. جي باک گهري ٿي بک ته اي زندان هزارين مان نه رڳو. ٿو چنڊ ڇو چنڊ اسان کي رات ٺري، ڏي چانڊوڪيء جو زهر ڀري، آ ڪيڏو پويون پهر پري، حيران هزارين مان نه رڳو. تون چئو نه ڪڇان، تون چئو نه لڇان، پر توکان هڪڙي ڳالهه پڇان، تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين، اعلان هزارين مان نه رڳو. هي دور اياز گذرڻو آ. ۽ پنهنجو وارو ورڻو آ، ڪو ٻارڻ نيٺ ته ٻرڻو آ، امڪان هزارين مان نه رڳو. هاڻي شيخ اياز جي هڪڙي ٻي نظم توهان لاء. اي قوم ٻڌايا ٿي قصا، ڪل توکي مون تقديرن جا. اڄ باغيء باغيء جي سر تي ٿو تاج ڏسان تعزيرن جا. ڪو ڪيئن نه ڊوڙي مقتل ڏي، آ رت ۾ خوشبو مينديء جي. ڪو ڪيئن نه موٽي زنده ڏي، ٿا زلف ڇڪن زنجيرن جا. هو ڪوڙا ڪانئر ڪڙڪن ٿا ۽ لاش هوا ۾ لڙڪن ٿا، پر ڳاڙها جهنڊا ڦڙڪن ٿا، ڇا رنگ ڏٺم رهگيرن جا. اڄ لال لهوء جي سرگم تي ٿي منهنجي ڌرتي رقص ڪري. منهن هيڊ ٿيا غدارن جا بي شرم وڏيرن پيرن جا. هي ماڻهو ويهه جو ڍڪ ٿيا. هي ماڻهو ويهه جو ڍڪ ٿيا جيئن لڪ لڳي تيئن رڪ ٿيا. اڄ آزاديء جي نعرن سان سڀ درد ويا دلگيرن جا. هر دوکي جي ديوار ڊٺي. هر دوکي جي ديوار ڊٺي ۽ ان جي سر سر سان نه ملي، اڄ ڊوڙي هر ڪو ديوانو ٿو کولي بند اسيرن جا. اڄ هر ڪنهن جو هي رايو آ، تو نينهن اياز نڀايو آ، تو ڳاتا گيت بغاوت جا، تو لاٿا زنگ ضميرن جا. چاندني راتين ۾ ڪنهن. رابيل جي ٻوٽي جيان ڄڻ تون هئين. چاندني راتين ۾ ڪنهن رابيل جي ٻوٽي جيان ڄڻ تون هئين يا سڳنڌن ۾ ڀريل ڪنهن واء جي جهوٽي جيان ڄڻ تون هئين. چاندني راتين ۾ ڪنهن رابيل جي ٻوٽي جيان ڄڻ تون هئين يا سڳنڌن ۾ ڀريل ڪنهن واء جي جهوٽي جيان ڄڻ تون هئين. کير ٿر تان، کير ٿر تان گڍ ڪو نئين گاج تي جيئن جهڪي، تيئن مان هيس. کير ٿر تان گڍ ڪو نئين گاج تي جيئن جهڪي، تيئن مان هيس. رڻ ۾ ڪوئي هرڻ پاڻي ڏسي ڏاڍو ڊڪي، تيئن مان هيس. تون ملين مون کي ته سارو جڳ مليو، ٻيو ڇا کپي منهنجي سخي، ماڳ آ ڏاڍو پري، جي دڳ مليو، ٻيو ڇا کپي منهنجي سخي. هو چون ٿا هيئن چئو، مان چوان ٿو ائين نه چوندس. هو چون ٿا هيئن چئو، مان چوان ٿو ائين نه چوندس. آگ جو مون ۾ اڃا تائين اهو ئي آهه تئو، جو چوي ٿو جي پتنگ آهين ته مون ۾ پاڻ پئو. هو چون ٿا هيئن چئو، مان چوان ٿو ائين نه چوندس. زندگي گذري وئي ڪنهن جو ڪيو مون ڪونه ڀئو. هو چون ٿا هيئن چئو، مان چوان ٿو ائين نه چوندس. اهو ريزسٽنس، مان چوان ٿو هيئن نه چوندس. I am not going to bow before you. ڪونه جهڪنداسين ۽ جيڪو اسان کي سيکاري ويا آهن اسان جا استاد اهو ئي چونداسين. ٻيو جيڪو شيخ اياز کي پيش ٿو ڪيو وڃي ته شيخ اياز ڪو پنهنجي لطيف سائين کي، شيخ اياز کي، سچل سائين کي هڪڙو بزرگ، درگاهون، دعائون ٺيڪ آهن، دعائون به انسان گهري ٿو، درگاهون به ٺيڪ آهن، پر شيخ اياز هڪڙو انقلاب هو، مجسمي انقلاب هو، مجسمي سائنس هو. جيڪي وڏا شاعر آهن، سي مجسمي سائنس آهن. اهي پنهنجي دور، سائنس ڪا هن دور جي نه، انهن جي انهن دورن ۽ انهن زمانن جي سائنس. انهن دورن ۾ سائنس جا جيڪي به روپ هئا، اهي انهن شاعرن پيش ڪيا. جي لطيف سائين چيو، اک الٽي ڌار، وئون ابتو عام کان. معنيٰ جيڪو زمانو جيئن ڪري پيو، ان جي مخالفت ۾ وڃ. جي لهه وارو لوڪ وهي، تون اوچو وهه اوڀار. اپوزٽ ڊائريڪشن ۾ وڃ، پريشر ڀلي ڪيڏو وڃي. تنهن جي ڪري شيخ اياز جي به اها شاعري پڙهڻ کپي، ياد ڪرڻ کپي، سموري شاعري، پر اها جيڪا خاص طور تي سائنس سان آهي نه، جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏي ئي مڱان، لطيف سائين چيو آهي. ريء ٿنڀي ۽ ريء ٿوڻيء، تون ڇپر تون ڇانء، ڪجاڙو ڪهانء، توکي معلوم سڀڪا، آئون ڇو دعا گهران؟ توکي معلوم سڀ ڪا، ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀ ڪا. ته شيخ اياز جي مشهور نظم آهي. ڏسو چئي ڇا پيو. چوندا آهن نه mass can neither be nor be created nor be destroyed. Mass can neither be created nor be destroyed. ۽ ٻيو ڇا چوندا آهن nothing is permanent except change. تبديلي کان سواء ٻي ڪنهن شيء کي بقا ڪونهي. هاڻي ڇا ٿو چئي؟ ٿيندي شام شفق ڇائيندي. ٿيندي شام شفق ڇائيندي، ڇولي ڇولي جهلڪا ڏيندي، ڪجهه ماٺيڻا جهيڻا جهيڻا، ويندي گيت ندي ڳائيندي، ٻگهه پر کولي ٻولي ٻولي، بس اڏري ويندا ٻئي پار، هڪ ٻئي کان ٿي ويندا ڌار، سمجهئي ڇا آهي سنسار. ڪونج افق ۾ رلندي رلندي ساٿي ڳوليندي دڳ ڀلندي، لوندي لوندي ٿڪجي پوندي، پوئين واء سرء جي گهلندي، ڇٽبا ٻيجا، کيت چڻيجا، ڀربا پاڻيء سان ٽمٽار، داڻي مان ٿيندو انبار، سمجهئي ڇا آهي سنسار. سنسار آهي ڇا؟ ٿيندا سانوڻ جا وسڪارا، پل پل ايندا ياد پيارا، ڪاريون راتيون ۽ برساتون، گجندا بادل ڪارا ڪارا، ڇائيندو جھڙ، وسندي ڦڙ ڦڙ، بوندون ڪرندي ٿينديون ڌار، ڪا به نه لهندي ڪنهن جي سار، سمجهئي ڇا آهي سنسار؟ کن پل تنهنجو منهنجو ميلو، روح گهڙيء لئه ڏيندو ريلو، سڀ اتفاقي، ڪجهه به نه باقي، تون به اڪيلي مان به اڪيلو، هي مانڊاڻ سڀ ڪجهه ڄاڻ، سڀ ڪجهه چانڊوڪي ۽ پيار، هن کان اڳتي آ انڌڪار، سمجهئي ڇا آهي سنسار. هاڻ غور ڪجو، آهي بهشت به ساڳي دنيا، آهي بهشت به ساڳي دنيا ۽ دوزخ به نڀاڳي دنيا، جنهن جنهن ماڻي، سا سا راڻي، جنهن جنهن آء تياڳي دنيا، سا جوڳياڻي، ڄاڻي واڻي، پاتو آ تنهن دک جو هار، سرڪي ويجهو آ دلدار، سمجهئي ڇا آهي سنسار. هي ته ڪمال آهي. هوء عشق محبت جي دنيا گذري به وئي گذري به وئي. آ ياد جنهن جي باقي سا گذري به وئي گذري به وئي. هلي وئي. محفل نه رهي ساقي نه رهيا پيالا نه رهيا پياسي نه رهيا. اي شمع سحر ڇا رات اها گذري وئي گذري به وئي. ڪي ڏينهن هيا جو نينهن هيا ۽ ڪنهن جي سونهن ورونهن هئي. نه رهي نه رهي نه رهي او الا گذري به وئي گذري به وئي. اي ابر ڪرم تنهنجا سائل تو ڏانهن تڪيندي رهجي ويا. بدلي نه هوا، ڇائي نه گهٽا، گذري به وئي، گذري به وئي. هي دنيا آهه سراء پرين. هي دنيا آهه سراء پرين، آيا سي پل جي لاء پرين. هر چيز هتان جي پيار سوا، گذري به وئي، گذري به وئي. جيڪا به گهڙي، جيڪا به گهڙي توسان گذري. جيڪا به گهڙي توسان گذري آ ياد انهي جي پيار ڀري مان ڪيئن چوان منهنجا پيارا گذري به وئي گذري به وئي اي دوست بهار وري گل ڪيا اي دوست بهار وري گل ڪيا جهڙ ڇايا پيمانا ڇلڪيا هوء باد اس خزان به رهي نه سدا گذري به وئي گذري به وئي ڏک گهوري مون سک سک ورتا ها ڏک گهوري مون سک ورتا ها ڪنهن پياري جا جڳ ساري جا پڇ ئي نه اياز اهي ڏکڙا گذري به وئي گذري به وئي. هڪڙي عجيب انساني ڪيفيت ۾ هجي ٿو نه ماڻهو يا خاص طور تي نوجوان جڏهن ڊيسپريٽلي ڪنهن شيء کي چاهي ٿو ۽ پوء اها نٿي ملي پوء ماڻهو سوئسائيڊل ٽينڊنسيز پيدا ٿين ٿيون ڪجهه ڪونهي فضول آهي ڪجهه نه ٿيو وڃون ٿا ورهائڻ جو فائدو هيئن ڪيوسين ضايع ٿي وياسين. ڀونء نه آئي ڀانء الا مان اڏري ويندوسانء. ڀونء نه آئي ڀانء الا مان اڏري ويندوسانء. مون سان ڊاڙ نه ڪري جيڏا، سچ ٿو آنء چوانء الا مان اڏري ويندوسانء. رهندي جيون جي جهرڻي ۾ هن جندڙيء جي جھانء الا مان اڏري ويندوسانء. نيٺ ته ڀانئيندي تون هاڻي ڀلي نه مون کي ڀانء الا مان اڏري ويندوسانء. ڀونء نه آئي ڀانء الا مان اڏري ويندوسانء. آئون هليو ويندوسانء. ڪوئي آهي ڪوئي آهي جيڪو سچ چوي. ڪوئي آهي، ڪوئي آهي جيڪو سچ چوي، ڏينهن ڏٺي جو هن ڏائڻ تان جيڪو گهونگهٽ لاهي. ڪوئي آهي، ڪوئي آهي جيڪو سچ چوي. سانگ سياست جا جو سمجهي ٺاهه ٺڳيء جا ڊاهي. ڪوئي آهي، ڪوئي آهي جيڪو سچ چوي. اونداهيء سان جيڪو الجهي، چانڊوڪيء کي چاهي. ڪوئي آهي، ڪوئي آهي جيڪو سچ چوي. سنڌڙي مون کي سڏ ته ڏي، تون چپ ڇو آهين ڇاهي؟ ڪوئي آهي، ڪوئي آهي، جيڪو سچ چوي. تتيء ۾ گهڙو ڪا ڀري ٿي پئي. منظر ڏسو ٿر جو. سخت گرمي. تتيء ۾ گهڙو ڪا ڀري ٿي پئي، ٿري سونهن چمڪا ڪري ٿي پئي. اهو ڪانڌ ڪهڙو انهي کي ڏسون، سهاڳڻ ته ٻهه ٻهه ٻري ٿي پئي. اٺي جي هوا ۾ کنيا مور پر، اٺي جي هوا ۾ کنيا مور پر، ڊڪي ڊيل هر هر ٺري ٿي پئي. ڪرايون ڳچيء ۾ وجهي ڪانڌ کي، ڏسي وڄ وينگس ڏري ٿي پئي. سکيء کي ڏجي ساهه گهوري اياز، مگر ڇا ڪجي جو پري ٿي پئي. مگر ڇا ڪجي جو پري ٿي پئي. ٻارن کي راڻي باغ جانور ڏيکارڻ وٺي ويندا آهيو؟ اياز جي انٽرپريٽيشن ٻڌو چڙيا گهر جي. چڙيا گهر ۾ واگهه انهيء جي گهور ڏٺي آ تو. چڙيا گهر ۾ واگهه انهيء جي گهور ڏٺي آ تو. شينهن پڃري جي پويان، زنجيرن ۾ ڄارين جي پويان شينهن هلي پيو. بکيو، اڃيو، جهنگ کان ٻاهر پنهنجي محبوبن کي، پنهنجي قافلي کي، پنهنجي راڄ کي ياد ڪندڙ شينهن، واگهه، ٽائيگر، چيتو. چڙيا گهر ۾ واگهه انهيء جي گهور، چڙيا گهر ۾ واگهه انهيء جي گهور ڏٺي آ تو. هوء پڃري ۾ وک انهيء جي ڍر انهيء جي تک انهيء تي برکا رت جي چک. هوء پڃري ۾ وک انهيء جي ڍر انهيء جي تک انهيء تي برکا رت جي چک انهيء جي گهور ڏٺي آ تو. هوء پڃري ۾ رات انهيء ۾ تانگهه انهيء ۾ تات انهيء ۾ موت انهيء ۾ مات انهيء جي گهور ڏٺي آ تو. هوء پڃري مان تاڙ انهيء ۾ ڇال ڀريو ڇيڇاڙ پرو ڪو چاهه پري چنگهاڙ انهيء جي گهور ڏٺي اٿو. مون کان ڪهڙا ڳالهه پڇين ٿو، مون کان ڪهڙا حال پڇين ٿو، چڙيا گهر ۾ ڇو نه وڃين ٿو. جت لڪ لڳي جت اک تپن، سو ديس مسافر منهنجو ڙي. ڪيئن گلوريفائي ٿو ڪري پنهنجي وطن کي. ڪهڙين شين کي گلوريفائي ٿو ڪري شيخ اياز، جن تي ٻيا ماڻهو بيزار هجن. مري وياسين، گرمي آهي، لاهه پٽجي آ، لو پئي لڳي، جهولو پيو لڳي، گپ آهي، مينهن آهي، مڇر پٽين پيا، رڳو شڪايتون، شڪايتون نه. جت لڪ لڳي، جت اڪ تپن سو ديس مسافر منهنجو ڙي، جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو. جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو، جت ڏينهن ڪڙائيء جيئن ڪڙهن سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪاري اس ڪنواٽن تي ۽ ويڙهي چن جي واٽن تي. جت ڪاري اس ڪنواٽن تي ۽ ويڙهي چن جي واٽن تي، ٿا واريء جا وسڪار ٿين سو ديس مسافر منهنجو ڙي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي، ٿا جهانگيئڙا جهونجهار جيئن سو ديس مسافر منهنجو ڙي. جت انڌ اڪس ۾ گهارين ٿا ۽ ٽڙڪي ٽاڙو ٽارين ٿا، جت مينهن ڦڙيء جي لاء مرن سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪيئي صدين سالن کان، پولارن کان پاتالن کان، ٿا ڏرت اچن ڏهڪاء پون سو ديس مسافر منهنجو ڙي. ڪو سانوڻ ته نيٺ، ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ. ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ ۽ گاهه گسن تي گسڻو آ. جت نيٺ ڪڏهن ولهار وسن، سو ديس مسافر منهنجو ڙي. آ آس اها هڪ وار وسن. آ آس اها هڪ وار وسن ۽ جرٿر ويرو تار وسن ۽ بادل برسي بس نه ڪن، سو ديس مسافر منهنجو ڙي. دل تيز پرندي وانگر آ. دل تيز پرندي وانگر آ هڪ ٽاريء کان ٻي ٽاريء تي، پوء دور ستارن ڏي اڀري ٿي اڏري دنيا ساريء تي. دل تيز پرندي وانگر آ تون ان جا پر کوهي سگهندين؟ ڪنهن پڃري ۾ ان کي پالي ڪنهن چوڳي تي موهي سگهندين؟ دل تيز پرندي وانگر آ هن ٽاريء کان هن ٽاريء تي. جنهن آزاد گذاريو آهي تنهن لاء موت ته ڪا شيء ناهي. خيال ته ڏسو. جنهن آزاد گذاريو آهي، تنهن لئه موت ته ڪا شيء ناهي. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ. ڪنهن به عقابي چنبي ڀو ۾ آکيري جي اوٽ وتي آ. سوچو ته سهي. چوڌاري ڦندا آهن، ٽريپس آهن، ڇو ته شينهن ڪو لڪي ويهي ٿو رهي ڊپ ۾. ۽ عقاب جيڪو اڏامي ٿو، سو خوف ۾ ڪڏهن آکيري ۾ لڪي ويندو آهي. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ ۽ ڪنهن به عقابي چنبي ڀو ۾ آکيري جي اوٽ وتي آ. ڏر جو ڏڍ گدڙ لئه آهي. ڏر جو ڏڍ گدڙ لئه آهي، جهرڪي جهڙپ ڏسي ڏرندي آ. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ، ڪنهن به عقابي چنبي ڀو ۾ آکيري جي اوٽ وتي آ. جنهن آزاد گذاريو آهي، تنهن لئه موت ته ڪا شيء ناهي. ساري عمر غلاميء جيء کان آزادي پل جي به چڱي آ، ۽ تو پنهنجي پوري جندڙي. ۽ تو پنهنجي پوري جندڙي جنهن پل ۾ ڀرپور ڀري آ، سو پل سگهه صدين جي آهي. ان جي سڀ کان عمر وڏي آ. جنهن آزاد گذاريو آهي، تنهن لئه موت ته ڪا شيء ناهي. جڏهن ويٽنام ۾ سائگان شهر تي ويٽڪانگ گوريلن حملو ڪيو، ويٽڪانگ سائگان جو شهر گهيري ۾ ۽ ان تي حملو. ان وقت لنڊن بي جانسن شايد صدر هو. اياز لکيو هو، ڪوڪريا ڪن پيا سامراجي ڪتا، شير جمهور جا گرجندا ٿا وڌن. ڪوڪريا ڪن پيا سامراجي ڪتا، شير جمهور جا گرجندا ٿا وڌن. اي وطن هي خبر سج جهڙي مگر، هت ته ڪارا ڪڪر ڀرجندا ٿا اچن. واء ۾ وڍ آ، پوء ڀي ڏڍ آ. ڏاڍ جي آڍ ڏاري وڌي آهي ڪن. ڪوڙ ڪيڏو ڪڏيو، سچ ناهي لڏيو. سچ جي ناو تاري وڌي آهي ڪن. سامراجي گدڙ هونء ڪيڏا به ڀڙ. شير جمهور جا اڄ ڏسي ٿا ڏرن. بي وطن بي ڪفن، لاش تن جا مٿن. ائٽمي ڏند ٿا جانسن جا ڏڪن. سوڀ هر سچ جي، آس جي آرسي. هانء هاري متان. اي وطن، اي وطن. ها متان هاري. اي قوم ٻڌايا ٿي قصا، ڪل توکي مون تقديرن جا. اڄ باغيء باغيء جي سر تي ٿو تاج ڏسان تعزيرن جا. هي ٻڌايم توهان کي. لار تنهنجي لڳي آهيان لالڻا، آء موٽي ميان ڏينهن لاتئي گهڻا. هيل پنهنجي چني مون ته ڳاڙهي رڱي، ڳوٺ ڳالهيون ڪيون ٿا ملن مينهڻا. سنڌ جيئي سدا سنڌ جيئي سدا، راس آئي رلي هونء اوڇڻ گهڻا. اي اياز اڄ وري ڌنڌ. ڌڙ آهيان، روشني روشني ڪن پيا ڪي ڄڻا. جهوپڙيء ٻاهران رات جهانجهر وڳي. جهوپڙيء ٻاهران رات جهانجهر وڳي، پير ڪنهن جا هيا ڪير مون کان ڀڳي، سون جهڙي جواني اسان کان وٺي، وار چاندي ڪيئي عمر ايڏي ٺڳي. ڪير هيء سڃ ۾ ٿي وڃي اڃ ۾، ٿي نه پٺتي ڏسي لار ڪنهن جي لڳي، سور تولئه سٺا سار تنهنجي رهي، زندگاني پرين تار تنهنجي تڳي. تمام گهڻو آهي شيخ اياز پر هاڻي ڇا ٻڌائجي ڇا پڙهجي. انڌو اڀ انڌاري ڌرتي ڏيئا ڏيئا لاٽ اسان ليئا ليئا لاٽ اسان چوڌاري چمڪاٽ اسان زنده جون ديوارون ڳوليون ڪال ڇڏي گهر ڳاٽ اسان، انڌو اڀ انڌاري ڌرتي، ڏيئا ڏيئا ڳاٽ اسان. ور ور تي واسينگ ڏٺاسين، ڪونه ٿياسين ڪاٽ اسان، ڏيئا ڏيئا واٽ اسان. ڪيت گلابي. جھڙ جھڙ وايون، واسي جن سان واٽ اسان. ڏيئا ڏيئا ڳاٽ اسان، انڌو اڀ انڌاري ڌرتي، ڏيئا ڏيئا ڳاٽ اسان، ليئا ليئا لاٽ اسان، چوڌاري چمڪاٽ اسان. هن ۾ هن ۾ هن ۾ ٽريجڪ هڪڙي بيچيني آ گدري انهن ٿورو تصور ڪيو نه سنڌ جي انهن ڪروڙين مائن کي ۽ ٻچڙن کي جيڪي بکيا آهن ٿري ٻار، ڪوهستان جا ٻار، ڪاڇي جا ٻار، اڇڙي ٿر جا ٻار، جن وٽ ٻه ويلا ماني به ڪونهي. آ گدري جي ڦار امان، آ گدري جي ڦار امان، اڄ پورو ناهي چنڊ، اسان کي بک به ڏاڍي آ. آ گدري جي ڦار امان، چنڊ گدري جي ڦار وانگر پيو لڳي آسمان ۾. بک ۾، بک ۾ ماڻهو جون تشبيهون به ته کاڌي واريون هونديون آهن. بک ۾ ان کي بيوٽي ٿوري پئي نظر اچي. ان ٻار کي چنڊ گدري جي ڦار پيو نظر اچي. آ گدري جي ڦار امان اڄ پورو ناهي چنڊ، اسان کي بک به ڏاڍي آ. ڏاڻو ڪڻ چوڌار امان هي تارا تارا منڊ اسان کي بک به ڏاڍي آ. ڏٿ نه ڏورن ڏار امان تون پيئين خالي جنڊ اسان کي بک به ڏاڍي آ. هي چنڊ امان هي چنڊ امان، هي منڊ امان، پر سڀ کان ڳورو جنڊ امان، هي تنهنجو ڪورو جنڊ امان، اسان کي بک به ڏاڍي آ. وري شيخ اياز جي ٻي شاعري ڪي ٻي نشست ۾ پڙهنداسين. مون کي ته سچ پچ شيخ اياز سان بي پناهه پيار آهي. ايز ا شاعر نه پر منهنجي لاء ته هو هڪڙو سڄو داستان آهي، هڪڙو سڄو دور آهي، هڪڙي ڪا مٿالاجي وانگر ڪنهن ماڻهوء کي ڪو هومر جي اوڊيسي سان پيار ٿي وڃي، جيڪو آهي اسڪائلا ڏائڻو between the devil and the deep blue sea, هو ڪو هيمنگوي جو ڪو ناول هجي، هو ڪو ٿامس هارڊي جو far from the madding crowds هجي، هو اينا ڪيرينينا هجي. شيخ اياز سان ائين عشق ڪيو، ان جي ڪلام سان، لطيف سائين جي شاعريء سان ائين عشق ڪيو. ان کي ائين ائين پڙهو، ائين ياد ڪيو، ائين دل ۾ پنهنجي سانڍي رکو، ڄڻ ڪو خزانو، املهه خزانو آهي، نولکو هار آهي ڪو. پڇاڙي ۾ ماڻهو وٽ پئسا، گهر، گاڏيون، ڊگريون، ڪواليفڪيشنس، دوست، مٽ مائٽ، انهن سان ماڻهو امير ڪونه ٿو ٿئي. امير ٿئي ٿو جڏهن دل ۾، ذهن ۾، دماغ ۾ ڪهڙا خيال، ڪهڙا پيغام، ڪهڙا امر ويچار، ڪهڙا عظيم آدرشي مقصد هجن، جيڪي ماڻهوء کي جيئن کيسو ڀريل هوندو آهي، تيئن ماڻهوء کي دماغ جي ڀريل هئڻ جو احساس ڏيارين. ماڻهن کي عمارت جو، ماڻهوء کي سڪون جو احساس ملي انهن خيالن سان، جيڪي خيال توهان جي دماغ ۾ اسٽور ٿيل هجن. مهرباني. Thank you.